तशरीफ़ लाते हैं तिलावत के लिए मोहम्मद सुफियान से इल्तिमास है कि आए और तिलावत कुरान मजीद सुनाए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अर्रहमान अल्लमल कुरआन खलक़ल इंसान अल्लमहुल बयान। अश्शम्सु वल क़मरु बिहुस्बान वन्नज्मु वश्शजरु यस्जुदान वस्समाअ रफ़अहा ववضعल मीज़ान अल्ला तत्गौ फिल मीज़ान वअक़ीमुल वज़न बिल्क़िस्ति वला तुख़सिरुल मीज़ान वल्अर्ज़ वضعहा लिलअनाम फ़ीहा फ़ाकिहतुन वन्नख़्लु ज़ातुल अक्माम वल्हब्बु ज़ुल अस्फ़ि वर्रैहान फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। सदक़ल्लाहुल अज़ीम। माशाअल्लाह। मोहम्मद दानियाल तशरीफ़ लाएँ और तिलावत सुनाएँ। मोहम्मद दानियाल। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अतवासौ बिहि बल हुम कौमुन तागून फतवल्ल अन्हुम फमा अंत बिमलूम वज़क्किर फ़इन्नज़्ज़िक्रा तंफ़अुल मुअ्मिनीन वमा ख़लक़तुल जिन्न वल इंस इल्ला लियअबुदून मा उरीदु मिनहुम मिन रिज़्क़िन वमा उरीदु अन युत्इमून इन्नल्लाहा हुवर-रज़्ज़ाक़ु ज़ुल क़ुव्वतिल मतीन। फ़इन्न लिल्लज़ीना ज़लमू अज़ाबन दून ज़ालिक फ़इन्न लिल्लज़ीना ज़लमू ज़नूबन मिस्ल ज़नूब अस्हाबिहिम फला यस्तअजिलून फ़वैलुल लिल्लज़ीना कफ़रू मिन यौमिहिमुल्लज़ी युअदून। माशाअल्लाह, जज़ाकुमुल्लाहु खैरा। तशरीफ़ लाते हैं तिलावत के लिए मोहम्मद उस्मान। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वक़ाल الذين كفروا ربنا أرنا الذين أضلانا من الجن والإنس نجعلهما تحت أقدامنا ليكونا من الأسفلين إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم
يوعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. तशरीफ़ लाते हैं बिलाल आरिफ, मोहम्मद बिलाल आरिफ। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء بنيناها بأيد وإنا لموسعون والأرض فرشناها فنعم الماهدون ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون ففروا إلى الله إني لكم منه نذير مبين ولا تجعلوا مع الله إلها آخر إني لكم منه نذير مبين كذلك ما أتى الذين من قبلهم من رسول إلا قالوا ساحر أو مجنون صدق الله العظيم. माशाअल्लाह, जज़ाकुमुल्लाह खैरा। अब्दुल वहाब से गुजारिश है कि तशरीफ़ लाएँ और तिलावत कुरान मजीद सुनाएँ। अब्दुल वहाब। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما. صدق الله العظيم. तिलावत के लिए तशरीफ़ लाते हैं मोहम्मद सुमामा बिन शेख कमरुज़्ज़मा अल-मदीनी हफ़िज़हुल्लाह। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم صاد كتاب أنزل إليك فلا يكن في صدرك حرج منه لتنذر به وذكرى للمؤمنين. اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء قليلا ما تذكرون. وكم من قرية أهلكناها فجاءها بأسنا بياتا أو هم قائلون. فما كان دعواهم إذ جاءهم بأسنا إلا أن قالوا إنا
فلنسألن الذين أرسل إليهم ولنسألن المرسلين فلنقصن عليهم بعلم وما كنا غائبين والوزن يومئذ الحق فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم بما كانوا بآياتنا يظلمون ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معايش قليلا ما تشكرون ما شاء الله तशरीफ़ लाते हैं मोहम्मद असदुल्लाह तिलावत के लिए मोहम्मद असदुल्लाह इनके बाद मोहम्मद साकिब वो भी करीब आ जाए أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم تنزيل الكتاب لا ريب فيه من رب العالمين أم يقولون افتراه بل هو الحق من ربك لتنذر قوما ما أتاهم من نذير من قبلك لعلهم يهتدون الله الذي خلق السماوات والأرض وما بينهما في ستة أيام ثم استوى على العرش ما لكم من دونه من ولي ولا شفيع أفلا تتذكرون يدبر الأمر من السماء إلى الأرض ثم يعرج إليه في يوم كان مقداره 1000 سنة مما تعدون ذلك عالم الغيب والشهادة العزيز الرحيم الذي أحسن كل شيء خلقه وبدأ خلق الإنسان من طين ثم جعل نسله من سلالة من ماء مهين मोहम्मद साकिब भाई तशरीफ़ लाएं أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم فأوفوا الكيل والميزان ولا تبخسوا الناس أشياءهم ولا تفسدوا في الأرض بعد إصلاحها ذلكم خير لكم إن كنتم مؤمنين ولا تقعدوا بكل صراط توعدون وتصدون عن سبيل الله من آمن به وتبغونها عوجا واذكروا إذ كنتم قليلا فكثركم وانظروا كيف كان عاقبة المفسدين وإن كان
أرسلت به وطائفة لم يؤمنوا فاصبروا حتى يحكم الله بيننا وهو خير الحاكمين. जज़ाकुमुल्लाहु खैरा। अब तक जिन बच्चों ने तिलावतें आपको सुनाई हैं ये अभी तक ज़ेर तालीम हैं, पढ़ रहे हैं शोबा तहफ़ीज़ में। अल्लाह ताला इनको जल्द अज जल्द मुकम्मल कुरान के हाफिज़ बनाए। शोबा तजवीज़ से जैसे मैंने पहले गुजारिश की कि वक़्त कम होने की वजह से इरादा तो ये था कि सबकी तिलावतें करवाते, लेकिन एक बच्चे की तिलावत करवाते हैं, बाकी फिर कभी मौका मिला तो इंशाअल्लाह उस वक्त सुन लेंगे। कारी अब्दुल रऊफ़ साहब के साहबजादे हाफिज़ अब्दुल मालिक से गुजारिश करूँगा कि वो आएँ और आकर अपनी क्लास की नुमाइंदगी करें और तिलावत सुनाएँ। हाफिज़ अब्दुल मालिक। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل إني أنا النذير المبين. كما أنزلنا على المقتسمين الذين جعلوا القرآن عضين فوربك لنسألنهم أجمعين. عما كانوا يعملون. كما أنزلنا على المقتسمين الذين جعلوا القرآن عضين. كما أنزلنا على المقتسمين الذين جعلوا القرآن عضين فوربك لنسألنهم أجمعين. عما كانوا يعملون. فاصدع بما تؤمر وأعرض عن المشركين. إنا كفيناك المستهزئين. الذين يجعلون مع الله إلها آخر فسوف
ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون فسبح بحمد ربك وكن من الساجدين فسبح بحمد ربك وكن من الساجدين واعبد ربك حتى يأتيك اليقين صدق الله العظيم माशाअल्लाह जज़ाकुमुल्लाहु खैर जब से जामिया में दाखिल हुए हैं जितने भी इम्तिहानात हुए जिस इम्तिहान में उन्होंने हिस्सा लिया अल्लाह की तौफीक से अच्छी कारकर्दगी दिखलाई। सताई चक से जिनका ताल्लुक़ है बागटा वाला से तशरीफ़ लाते हैं हाफ़िज़ मोहम्मद अब्दुल्ला बिन मोहम्मद असलम। आएँ और अपना आखिरी सबक इस महफ़िल में सुनाएँ। हाफ़िज़ अब्दुल्ला बिन मोहम्मद असलम। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم تنزيل الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا
المصلحون ألا إنهم هم المفسدون ولكن لا يشعرون وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون الله يستهزئ بهم ويمدهم في طغيانهم يعمهون أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون صدق الله العظيم ما شاء الله جزاكم الله خير